السلام علیکم، بولتا کشمیر نے نال میں تساں نا اپنا دوست عدنان کشمیری۔ جڑے دوست بھیناں بھرا اساں نے چینل اپر نویں آئے نا، اساں ویلکم کرنے آں۔ اج اساں ایک نواں علاقہ تساں واسطے نی تے آئے آں۔ انشاءاللہ اج تساں کی اس علاقے نی سیر کراساں۔ اس جگہ نا تساں کی دسی ہونا، اساں نے بیک اپر اساں جتھے کھلتے ہوئے آں، اتھے دھنے نا ایریا آ، ماشاءاللہ بڑا خوبصورت ایریا آ۔ دوئی چیز تساں کی دسی ہونا کہ اتھے نے جڑے موسٹلی لوگ ہن، بھیناں بھرا اساں نے، او باہر ہن۔ ٹھیک ہے، یو کے وچ ہن اور باقی جڑے وی ابراڈز ہن انہاں وچ ہن، لیکن موسٹلی جڑے ہن او یو کے وچ ہن۔ کوشش کرساں کہ اج انہاں نے گراں نی تساں کی سیر کرائی جائے۔ جڑے بھیناں بھرا اساں کی اتھوں تکنے پے، ویڈیو چنگی لگا، ویڈیو کی لائک کرنا، چینل کی سبسکرائب کرنا۔ اگر تساں کول کوئی ٹیلنٹ ہے، تساں اساں نا واٹس ایپ نمبر سکرین اپر موجود ہے، تساں اساں نال رابطہ کری سکنے ہو۔ کسے وی حوالے نال تساں کول اگر کوئی ٹیلنٹ ہے یا تساں نال کوئی زیادتی ہونی پئی ہے، تساں نال کوئی وی مسئلہ ہے، انشاءاللہ اساں تساں نی آواز بنساں۔ بولتا کشمیر نال انشاءاللہ تساں نال اساں ضرور جڑا نا کوآپریٹ کرساں اور تساں نے مسائل نا حل کرساں۔ تے بغیر تساں نا ٹائم ضائع کیتے اج تساں کی اے علاقہ دسنے آں۔ اے جڑا آ تساں دسنے آں، اے پچھے اساں نے جڑا علاقہ آ، اے دھنے نا علاقہ آ۔ اور کوشش کرساں کہ دھنے نی ویڈیو تساں نال شیئر کراں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تساں کی تنیوٹ نی وی دساں۔ لیکن ہن جڑی اے ویڈیو آ، اے تساں کی دھناں نے علاقے نی دسالساں اور نال ہی تساں کی کچھ ڈرون شوٹ وی دساں۔ تے چلو ویڈیو دسنے آں تساں کی۔ تے ایک بڑا ہی خوبصورت گراں آ دھنا تھاتھی۔ اساں اس جگہ پر موجود ہاں اور ماشاءاللہ بڑا خوبصورت انہاں نا مکان موجود ہن، انہاں نال گپ شپ مارساں اور انہاں کولوں پچھساں کہ اتھے نے لوگ جڑے ہن او کیا کچھ کرنے ہن اور کتھے ہن، کوئی باہر ہن یا اتھے ہن، جڑا سسٹم ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ تعالیٰ نے۔ جناب، سب تو پہلے تساں نا ناں کیا ہے؟ میں صادق، چوہدری صادق والا۔ اچھا، چوہدری گجر یا جٹ؟ میں جٹ ہاں۔ اچھا، ماشاءاللہ، تساں تاں پھر اپنی برادری ہے جی۔ تے تساں دسو کہ تساں نا جڑا نکا جس نا مکان ہے، اس نا ناں کیا ہے؟ اس نا نام ہے تبارک، چوہدری تبارک۔ چوہدری تبارک، ٹھیک ہوئی ہے، زبردست ہے۔ اساں نے نال بھائی ہور ایک موجود ہیں، کوئی سٹوڈنٹ ایسا ہی لگ رہا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ کا شکر، تساں سناؤ۔ اساں کوئی کوشش کرساں کہ انہاں بھائی ہوراں نال ہی زیادہ گپ شپ کیتی جائے۔ تے تساں کی سب تو پہلے اساں اے چیزاں پچھساں کہ اتھے نے جڑے لوگ ہیں زیادہ تر، او کیا کچھ کر رہے، جڑے اتھے مقامی لوگ ہیں؟ مقامی لوگ تقریباً کوئی مزدور ہے، کوئی پڑھیا لکھیا ہے، جڑا او کسے جگہ ایڈجسٹ ہے۔ تے ویسے زیادہ تر لوگ باہر ہونے۔ ٹھیک ہوئی ہے۔ تے زیادہ اتھے جڑے لوگ کرنے، اے کہنے ہو کہ سرکاری جاب بھی کرنے یا مطلب ویسے ہی کوئی؟ نہیں، جڑے اتھے دے مقامی بندے نے، انہاں نال پچھنے۔ کوئی کسے کسے جاباں کر رہے ہیں، کوئی گڈی رکھی ہوئی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ اپنا سسٹم ہے۔ تے کھیتی باڑی نا کیا کوئی سسٹم ہے اتھے نا؟ فصل شصل؟ کھیتی باڑی نا اللہ شکر ہے، بہت زبردست سسٹم ہے۔ تے تساں ماشاءاللہ سٹوڈنٹ ہو، تے تساں نا کیا وژن ہے، تساں کیا کرنا چاہنے ہو؟ انشاءاللہ، ہلے اگے پڑھی تے انشاءاللہ کوئی کرساں گا۔ بہت زبردست۔ تے جڑے باقی بندے اتھے نے باہر ہن، او کیڑے کیڑے ملک وچ ہن؟ اتھے نے تقریباً دھنے تھاتھی زیادہ تر انگلینڈ ہن بندے۔ ٹھیک ہے، یا خالی انگلینڈ وچ ہن یا کوئی سعودیہ دبئی وچ بھی ہن لوگ؟ سعودیہ دبئی ہن، لیکن تھوڑے۔ جتنا زیادہ انگلینڈ اتنا نہیں۔ جی، تے کیا بنسو؟ ماشاءاللہ تساں بڑے ایکٹیو ہو، تے کیا کچھ تساں بڑے تے کیا کرسو؟ فوج وچ جاسو، ڈاکٹر بنسو یا کوئی اپنی کوئی کھیتی باڑی کرسو، کیا کوئی کرسو؟ ہاں جی۔ فوج وچ جاسو، ماشاءاللہ۔ کوشش کرساں کہ تساں کی اتھے نے باقی مکمل مناظر دساں۔